بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم آج کرویس حضرت بابا نیکی رشی رحمت اللہ علیہ صاحب نکات حضرت بابا نیکی رشی رحمت اللہ علیہ صاحب حضرت سنگ بی بی رحمت اللہ علیہ صاحب کھلے خدایس خوات ون تو پرہزگار تو روشن دل تو صاحب حال و کمال واریس وقت کرک حضرت سنگ بی بی رحمت اللہ علیہ صاحب خدمت تہندس خدمت من بوجت اسم اہند اناج کچھ ہند منتظم حضرت عارف سنگ بی بی رحمت اللہ علیہ صاحب رحمت حق سبدن پتن دہت تہند جائے کینس وقت تو یہ کینسا تہند جائیداد و مال و چاہو چاروائے اسف تو تم دتک سوری خدائے سند وتہ صدق رہے تو پان اس سون وشی جانورن پن ات پرت دہن کھیوان تو چاوان تو اکہ دہ آئی لداخ پہ لشکرا ات جائے لوٹ کرت نیوک سوری مال جوداد پانس ست اکت نیک ہم ساری رشت گرفتار کرت گنڈک تو پکن پانس ست وت ہوتک حضرت بابا نیکی رشی رحمت اللہ علیہ صاحب یمن لوٹرن نماز پرنس اجازت تو نماز پڑھ منگک دعا تو امی سات پیو یمن لوٹرن اچھن اون تو گئی آما بس ویم لوٹر کرہن تو کرہن کیا یکدم پی حضرت بابا نیکی رشی رحمت اللہ علیہ صاحب پارن تو کرہک عاجزی تو سخت زار پار زار پار کرت کورک توب تو حضرت بابا نیکی رشی رحمت اللہ علیہ صاحب ونک زی پکیو تی نیرو ساری مے ست واپس تھی جائے یت جائے تہو اون تو تت منگو حضرت بابا بی بی سنگ بی بی رحمت اللہ علیہ صاحب قبر پہ اللہ تعالیٰ کن دعا تو لوٹو تول سوری مال جوداد پان نخس پہ تو وت حضرت سنگ بی بی رحمت اللہ علیہ صاحب قبر پہ تو ات کورک دعا تو کورک اللہ تعالیٰ کن آجی تو زار پار تو کورک منگ منگ تو ساری من لوٹن آو اچھن گاش تو حضرت بابا نیکی رحمت اللہ علیہ صاحب یل وقت آخر ووت تو آخری سفرک آو درپیش تو پنس خلیف حضرت بابا نوروز رشی رحمت اللہ علیہ صاحب ونک زی آج میں یم دنیا من نیر پک وت مے ستن تو دشوئی تو دشوئی شہرو اخ قبر اخ دشو کھن یہ قبر حضرت سنگ بی بی رحمت اللہ علیہ صاحب قبر ہندس ہاتھس من تو حضرت بابا نیکی رشی رحمت اللہ علیہ صاحب کور امہ پتن پانس غسل تو کفن ولن تو نال تو تراون ڈا تو امہ پتن کرن یہ پن زو پروردگار حوال تو نوروز رشی رحمت اللہ علیہ صاحب کریم دفن تو قبر کرن برابر تو پورن یمن فاتح تو دعائی مغفرت یہ کت واچان تو برہ کن کرو اس انشاء اللہ حضرت بابا نوروز رشی رحمت اللہ علیہ صاحب کات روزو تو تام اللہ تعالیٰ سوال السلام علیکم.